السلام علیکم، میں سرائیکی ماݨو ہاں، میں سندھی ماݨو ہاں، میں سندھ وی ہاں، پاکستان وی ہاں، سرائیکی وی ہاں، اور ہاں اسلام آباد وچ۔ تہاکوں پتہ ہے تہاݙا بھرا سکل سکھیندے، تہاکوں پیسے کماوݨ سکھیندے، اور اے دنیا دا اوکھا کم ہے۔ ہر بندہ تہاݙے کنے پیسے چھکݨ تے چاہندے، سکھاوݨ نہیں چاہندا، کماوݨ نہیں چاہندا۔ میں اپݨا ہر شے تلی تے رکھ کے، رسک چا کے تہاکوں سکھاوݨ دا کم کرینداں، اور ٻہوں ساریاں ڳالھیں وی سݨنیاں پوندین۔ تے اڄ میݙے کنے نوجوان ٻیٹھے، ایں نوجوان دا تعلق ہے سندھ کنے، صوبہ سندھ۔ سندھ کیڑھا شہر ہے تہاݙی، کیڑھی جگہ ہے؟ گھوٹکی۔ سندھ گھوٹکی۔ ہݨ اے آپ ݙسیسی اے اتھاں کیویں پہنچے، ایندے پچھوں کون ہے، اور سندھ گھوٹکی اچ کیڑھی جاہ توں ہے۔ تساں ہی ݙسیسو، اگر تہاݙا تعلق سندھ ہے تاں سندھ کنے کیڑھی جگہ توں تساں ہیوے؟ السلام عليڪم، منهنجو نالو بلال احمد آهي ۽ مان محمد قاسم جو پٽ آهيان. مان ميرپور ماٿيلو، ڊسٽرڪٽ گهوٽڪي کان آهيان، سنڌ کان. ۽ منهنجو لاسٽ ايئر آهي بي بي اي. جڏهن منهنجو ٿرڊ ايئر ڪمپليٽ ٿيو ته بابا سائين مون کي سائين جن جو ٻڌايو ته مان سڀني وانگي مون سمجهيو فيڪ يا سوشل ميڊيا تي جيئن هلندو رهندو آهي. ته انهي کان پوء مان جڏهن آفيس آيم، وزٽ ڪيم ۽ هتي جو انوائرمينٽ ڏٺم ته منهنجو به انٽريسٽ وڌيو ۽ مان ايڊميشن ورتي ۽ الحمدلله مون کي اڄ ٽيون مهينو اسٽارٽ ٿيو آهي ۽ الحمدلله مان ورڊ پريس، وو ڪامرس تمام اسڪلز سکي چڪو آهيان اهي ۽ هاڻي فائيور جا سيشن اسٽارٽ ٿي چڪا آهن. هتي سڀ ٽيچر ڪوآپريٽو آهن، سائين پاڻ به ڪوآپريٽو آهن. اهڙو ماحول ٻي ڪنهن اڪيڊمي ۾ ناهي ڏٺو اسان. میں ہݨ پہلی دفعہ قریب کنے سندھی ہݨ سݨی ہے، لیکن میں سندھی بھراویں کوں آکھساں کہ ساݙی سرائیکی وی پیاری ہے، مٹھی ہے، لیکن سندھی دا ہی اپݨا لیول ہے، مزہ آندے۔ سندھ اچ جلے سݙیندے نا سائیں، ٻہوں پیارا لڳدے، پتہ نہیں کیوں۔ سائیں دا کیا مطلب ہے؟ سائیں ادب سے بولتے ہیں، ایک مطلب ریسپیکٹ سے۔ اچھا، کسی کو عزت دینی ہو، جی ہاں۔ سائیں بولتے ہیں۔ جس کی ریسپیکٹ ہوتی ہے دل میں، اس کو بولتے ہیں سائیں۔ سائیں، سائیں، تساں سارے میݙے سائیں اور میں تہاݙا گوانڈھی۔ گوانڈھی کیکوں آہدن؟ گوانڈھی؟ گوانڈھی ساݙا میکوں لڳدے سرائیکی دا لفظ ہے۔ چلے، اساں خادم آکھوں چا، بھئی تساں سارے سندھی ساݙے سائیں، اساں تہاݙے خادم۔ لیکن میسج ایہو ہے کہ چاہے تساں سندھی ہو، سرائیکی ہو، پنجابی ہو، سارے کنے پہلے تساں پاکستانی ہو، اور تساں اپݨے ملک واسطے کم کرݨے، ولا ݙوجھے نمبر تے اپݨی فیملی واسطے کم کرݨے۔ اچھا، اپݨی فیملی واسطے کم کریسو تو ݙوجھے نمبر تے تساں اپݨے ملک واسطے کم کرݨے۔ ساݙی فیلڈ اچ کم کرݨ دا اے فائدہ ہے کہ تساں جیڑھے پیسے کماندو، اتھوں والے لوکل کمائی کنے او زیادہ ہوندن، کیونکہ ڈالر اچ ہوندن۔ ݙوجھا، تساں 500 ڈالر کماندو، 1000 ڈالر کماندو، بیسکلی تساں پاکستان دا فائدہ کریندے پئے۔ تساں ٻاہروں کنے پیسہ گھن کے آندے پئے وے۔ ہݨ انہیں دے ابا حضور قاسم بھائی سعودی عرب وچ ہوندن، او اتھوں ریال بھیجیندن، او بیسکلی پاکستان دا فائدہ کریندے پئے، کیونکہ پاکستان وچ پیسہ آندا پئے۔ اے سکھدے پئے، اساں کم کریندے پئے ہیں، ڈالر کماندے پئے ہیں، بیسکلی اساں پاکستان دا فائدہ کریندے پئے ہیں۔ تے ساݙی ایسی فیلڈ ہے، اساں اپݨے ملک دا ہی فائدہ کرݨا ہے، اپݨے فیملی the ہی فائدہ کرݨا ہے، اپݨے خاندان دا ہی فائدہ کرݨا ہے۔ تے میں ہک دفعہ ولا آکھساں، میں سندھی ماݨو ہاں، ایویں آکھساں، جی ہاں۔ میں سندھی ماݨو ہاں، میری طرفوں پورے سندھ کو کیا کہیں گے اسے؟ سڀني سنڌين کي سلام۔ سڀني سنڌين کي سلام، امتیاز بھائی دا سلام، سارے سائیں کو سلام۔ وسدے رہو۔ ۽ مان سڀني ڇوڪرن کي سنڌ جن کي ريڪمينڊ ڪندم ته هتي لازمي اچو ۽ ايڊميشن وٺو.